ሰላም ናይጀር ናገር ዩቱብ ቻናል ተኸታተልቲ ከመይ ኣለኹም ለይ ብብዘለኹምዎ ሰላምታይ ምንየልኩም ለማዓንቲ ቅዱስ ገብርኤል እዩ ክዓፅሐና ክዓፅሐኩም ፍሊት መዓልቲ እያ ንኣየ እዛ መዓልቲ እዚኣ ድሕሪ ብዙሕ ዓመት ድሕሪ ኸርተት እፎየ ክብል ዓደይ 19 ኣየር ትኬት ዝቆረፅኩላ እያ ኣብ ደገ ዘለኹም ኣሕዋተይ እውን እንተኣነ بسلام عدل أتخو عدكم كنت أتيو تسفاي قبر ناوعلي بجوري جميرة مجمريا أنا موزحتيو جوري داونيويت بزح خونكي مالت قداي تليو حد نجر تليو كوت تخوينا دقة مالتي قداس نجر تليو إياه جوري سرح بي أو جزاين دحر كوينا بعلي لجونجون مهنيات أقدس يخوني أو جزاي كوعلس بقى كم دس لبلن جيرس يغنغنية كواتس اندحر كوينة بيتشا داج أغري نخيط مغنياتو قولا حيسكا تارانيو خالي داج أغري أنا بوزحة خونكي نبالي دحانية قوازية جن بك آيادي بتعمي لحمني كلتا غنغوانا غنغينا بتعميو آيادي لحمني كاوزي زخنت قبعات كتريا إخن رأي غير الكن اللوخ أفرقي بتعمي يا أونجو كمت خلوخ أنا دسيلنس زاقبع دسيلات النس كاوسوا قرسلين يوزيس قليلي يا متشام أدق زنارنا لخوانا نورت أوش تعدي أينو فولتي كما أنا زخوانا نورت رئي يزيز أنا حقود مخزن دحر كوينو كان مدقم خادي رئي يزيز أنا حقود دحر كوينو حدش زمازات خوينو بطعم يلحبنني كازي استاي قرسلين نمثل قليلي يا أنا يولي بطعم يو قطين دومو قرسلين يلمثل كاوغن أقاط أم خوينو قبعاتيو بدقامي بخالي معالت حزم سولج كسيستري قزيات اللي تطريما نسو رأي عزا قبعات بطعم يا أونجو جوغريون بطعم يا تسمع مياتو أبدقى جوغري بطعم قف نيرو دومو قنبارو بطعم يبقى خمزو نانو ولا عمسيل نيرو عدي كابلا أتقن نام شفن كخوني خيليو عدي كابلا أتقن قموتي زي ولنبي بطعم يلسلس كوينو بتلي زقبعات نسا كابلا تقامنا كا خولو ولد بطعم يلسلس كوينو كونجو كوينو لولو الكاي يلتحز إنا تتقاما زقبعات كريكنية كازي منقو تقري وديا كميتي كنديت بان نجراني حكي حيشكن عدنت مهان بطعمي فتان لجبركا همزي عيلة أغري لا سرحوس بك اللبيس مسقال ينيو بطعمي فتان لجبركا مهان فولي سمعيتنيو بك دستايو سرحي يوغو هيي تفكدة تخون كتل عالدة تخون نالكس بك سرحي توعو عيلة بلو عاوزي لا تشعولك يا بك ناتهو ناوت أخو نارو أخويا أو مهنيت أوشتي سلازخونات بطعمي الفرح قول عخسرنا غيخيل حد نقر كقاتم سلالخيل لا تقال قولكو جوري لا غنغونكو لا رأخو جوري لا غنغونكو إيا سكامت الرشتار أيو عدنت فلي سمعت نيو دستا حاقوس نيو كامراسي تلعيلا بطعمي يبك أقوالي كريخا له بطعمي الحقوس كدكس بطعمي الحقوس من ماري لستاماورو مسولدك بونت من ماري خياخا بطعم تستاماورو دستا يسمعك حاقوس يسمعك بقى تنبر لها مخونكاس لفلتك جيزيو دحر مولاد نازي ولدكن فطارو ولاد يهاكم ولدو كاج أغريوزي وديا بزوي جوغري كمز جيرا مسقون هو مس كمزي عينة كدان بطعميو قونجو عطيمو اللي مالتيو أمود أتاريو مشوفون جيرا يجن بقى الشلي له كطعم ليس أخالي ندري كم عينة ديو ترديني ويستايو جن بقى يتعمل لي مسام زي عينة كدان مسرقن بطعميو قونجو بطعميو لخد إذا أوقات تطغمها أوزي قعزنا لابيو لاب نعناع خمس مالتيو لما أنتي بتعملي نعناع دسيلني
ብዙሕ ግዜ ይጥቀም እየ ግን ነዊሕ ግዜ ቅድሚ ምውላደይ ይጥቀም ነይረ ነዊሕ ግዜ ሓዲገዮ ሕዚ ንዕናዕ ከይደ ቆሪፀ ኣምፂአ ንዕናዕ ገይረ ቡና ደስ ይብለኒ ይኸው ቁሩፅ ምስ ኣበልክዎስ በስመ ኣብ እዛ መንገድስ ህግግግግ እያ ኢላ ከምዚ ተፈጥሯዊ ነገር ደስ ክብለካ ኣውስዕድ እናሃለኹ ብናዕናዕ ብሻሂ ብጣዕሚ እየ ፅልልቲ ነይራ ልል ቀጠፍሲ ኣብ ቦራድ ዝፈልሐ ማለት እዩ ሲሉ ጮቕ ዝበለ ብጣዕሚ እዩ ደስ ዝብለኒ ነይሩ ናይ ስዕዲ ሻሂ ብሱሩ ይፍለይ ሓቂ ሓይሽ ናይ ዓድናና ናይ ስዕዲ ኣፈላላይዎ ናይ ስዕዲ ብጣዕሚ እዩ ምቁር ሻሂ ይፍለዩ ኣብዚ እኳ ብዙሕ ኣይኮነን እና ሕዚ ግን ዝናዕናዕሲ ምስ ቡና ክሰትዮ ገለ ከይመስለኩም ንጨና እዩ ደስ ይብለኒ ኣለኩም ኣለኹ ካብዚ በዓል ቤተይ ቤተ ክርስቲያን ስዒሙ ሰቲ ሒዙለይ መፂኞ ኣነ ከዓ ቡቲ ይናዕናዕ ማለት ኣነ ከዓ ናዕናዕ ማለት እዩ ካብኡ ገዛኻ ክካም ዝገበርካዮ እዩ በዓልካ ክካም ዝገበርካዮ እዩ ብሃፍተገነትካ ደስተኛ ኮይንካ ትውዕል ትኽእል ኢኻ በቃ ወጋሕታኻ ክካም ትገብራ ኢኻ ደቢርኒ ተይልካ ድብር መዓልቲ ኢኻ ትውዕል በዓል ኢልካ ንቕሕሕ ኣቢልካ ፋ ኣቢልካ ላብ ቡናኻ ላብ ቁርስኻ ምናምን ክትኣቱ ከለኻ ባዕሉ ስሕበት ደስታ ላብረልካ ይልኸድ ውዕለትካ ደስ ይብል ተስተማቕሮ ከለኻ ውሽጥኻ ደስ ይብሎ ሓጎስ ይስመዓካ እና ክካም ዝገበርካዮ እዩ እስካ መጨረሻ ውዕሎ ይርእይዎ ኣብዚ መብራህቲ ረእይዎ እሞ ብድጋሚ ጠፊኡ ቲቪኻ ወሊዕኻ መዝሙርካ ከፊትካ መቆንጀየ ነይሩ ግን ምንም ግበረ ይኽእል ናመፃ ናኸዳ መቐለ ተውሂሉስ በቃ መብራህቲ ይጠፍእ ኣብ ንኣሽተይ ከተማታት ግን ከነጭራሽ መብራህቲ ይጠፍኣይ ኣብዚ ግን 20 ግዜ ማይ ችግር መብራህቲ ችግር ልስሙ ግን ዓብይ ከተማ ብጣዕሚ ካብ ለናድደካ ነገር ናይ መቐለ ነገር ማለት እዩ በቃ ናይ መብራህቲ ችግር እና ናይ ማይ ችግር እኞ እና ናብ ቡናና ኣቲና ውዕለና ከምዚኣ ገይርና ላስታ መቑርና ኢና ኣብ ዝሓለፈ ሓንቲ ሓፍተይ ዱምላይት ኣብ ዓድና ድዩ ዝበልክኒ ዱምላይት ኣነ ኣብ ስዑድ እየ ገዚአዮ ኣብ ዓድና ይኮነይ ግን ኣብዚ እውን ቆንጆ ሓደ ዓይነት ሕብሪ ኣሎ ተቀያየረ ሕብሪ ተደልይ ከለ ከምዚ ናብ ፉቕ ሰሪሕኻስ ናብ ገዛኞ ተሸኳዒ ከምኡታት ኔኪ ዱምላይት እዩ ንሱ ባዕሉ ብረጒድ ኮይኑስ ዱምላይት እዩ ካልኣይለ ከምዛ ዓባኛ ብቀዳማይ ዝሓተትክኒ ከምኣ ኮይና ብንእሽተይ ለኝ እዩ ከምዛ ናተይ ግን ኣነ ርየ ንሰብ ክገዝእ ደልየ ጠይቐ የግኖኺ ካብ ስዑድ ተማልኣ ብዙሕ እውን ኣይኮንቲ 50 ቅርሺ እያ ኣብ ሽየን ለለክን እዩ ኣብ ድኳናት ኣለክን እዩ በተለይ ደገ ለይትወፅእ ኣሕዋተይ ንዓሞታት ክንግዝኣልና ኢልክን ካብ ሽየን ማለት እዩ ብኦንላይን ክትገዝኣ ትኽእላ ኢኽን ብ50 ሪያል እዩ ቅናስ እዩ ከይትሓድግኦ ኣውዝዮኒ ኢልክን ከይትሓድግኦ ሓደ ክልተ ኣሕዋተይ ኣብ ኮመንት ክትፅሕፋ ርየ ኣጋጣሚ ኣብ ፍልይ ዝበለ ድኳን እንተኮይኑ እምበይ ኣብቲ ኣነ ዝሓተትኩ 2-3 ሓቲተ ዝጠየቐኒ ሰብ እውን በቃ ከምዚ ኣውዝየለይ ካብ ኣምፂኽዮ እዩ ዝብለኒ እና ካብ ስዑዲ ተማልኣ ክብለክን ይደሊ ውዕለና እዚኣ ነይራ በድጋሚ ሰብስክራይብ ግበሩልና ኢኹም ላይክ ግበሩልና ኢኹም ካብዚ ልኽየብ ብተኸታታሊ ክንመፀኩም ኢና ተደለኹም ብብራንክ ተደለኹም ብከምዚታት ነገር ከምዚታት እኳ መብዛሕትኡ ነገር ክድብረኩም ይኽእል እዩ ኣብ ኮመንት ፀሓፉለይ እስቲ ብከምዚታት ነገር መብዛሕትኡ ተደጋጋሚ ውዕለይ እናቐረፅኩ ተደጋጋሚ ክድብረኩም ይኽእል እዩ ግን ብፍልይ ዝበለ ነገራት ክመፀኩም እየ ኣብ ደገ ምናምን ድኳናት ከይድካ ምቕራፅ ገለለ ስለ ብጣዕሚ እየ ዝሓፍር ከምኡ እዩ